أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم، وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. أقسام النوع دەيدۇ. بۇ يەردە أقسام النوع دەپ بۇ نەۋ كۈللىيات خەمسىنىڭكى بىرسى بولغان بولۇپ، مەسىلەن، ئۇ جىنس، پەسىل، نەۋ، ئەرز خاس ۋە ئەرز ئامدىن ئىبارەت. بۇ بىر قانچە، يەنى بەش قىسىمدى. بۇ تەسەۋۋۇرنىڭ مەبادىلىرىنىڭكى، تەسەۋۋۇرنىڭ مەبادىسى قايسى؟ كۈللىياتۇل خەمسە ئىدى. بۇ كۈللىياتۇل خەمسىنىڭ ئۈچىنچىسى بولغان نەۋ. بۇ نەۋنىڭ قىسىملىرى دەيدۇ. بۇ نەۋ ئۇنىڭغا قارىغاندا بىر خىل بولمايدىكەن-دە، نەۋ ئۇنىڭغا قارىغاندا ئىككى قىسىم بولىدىكەن بۇ. نەۋ ئىزافىي ۋە نەۋ ھەقىقىي دەپ. أقسام النوع، نەۋنىڭ قىسىملىرى. بىرىنچى، إضافي وهو المندرج تحته جنس. ئۇ نەۋئى ئىزافىي دېگەن، إضافي، يەنى نەۋئى ئىزافىي دېگەن، ئۇ نەۋئى ئىزافىي المندرج، كىرگۈزۈلگەن دەيدۇ. نېمىنىڭ ئاستىغا كىرگۈزۈلگەن دېگەندە، بىر جىنسنىڭ ئاستىغا كىرگۈزۈلگەن. مەسىلەن، ھايۋان دېسەك، ئۇ ھايۋان نەۋئى ئىزافىي. ئىنسان نەۋئى ھەقىقىي، ئەمما ھايۋانچۇ نەۋئى ئىزافىي. نېمە ئۈچۈن؟ نېمىنىڭ ئاستىغا كىرگۈزۈلگەن؟ جىسىم نامىنىڭ ئاستىغا كىردى. جىسىم نامى ئۇ نەۋئى ئىزافىي. نېمە ئۈچۈن؟ ئۇ جىسىم مۇتلەقنىڭ ئاستىغا كىردى. جىسىم مۇتلەق ئۇ نەۋئى ئىزافىي دېيىلىدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇ جەۋھەر دېگەن جىنسىل ئەجناسنىڭ ئاستىغا كىردى. نەۋئى ئىزافىي دېگەن ئۇ بىر نەۋئىگە كىرگۈزۈلگەن. نېمىنىڭ ئاستىغا كىرگۈزۈلگەن؟ نەگە كىرگۈزۈلگەن دېسە، ئۇ ئۆزى كىرگۈزۈلگەندۇر. يەنى بىر ئۆزىدىن يۇقىرى بىر جىنسنىڭ ئاستىغا كىرگۈزۈلگەن. ھايۋان، مەسىلەن، نەۋئى ئىزافىي. نېمە كىرگۈزۈلدى؟ يەنە ئۆزىدىن بىر دەرىجە يۇقىرى ۋە كەڭرى بولغان جىسىم نامىدىن ئىبارەت بۇ جىنسنىڭكى، يەنى بۇ جىنس مۇتەۋەسسىتنىڭ ئاستىغا كىرگۈزۈلدى. دېمەك، ئۆزىدىن يۇقىرى بىر جىنس بار، تحته جنس، ئۇنىڭ تېگىدە ھەم جىنس بار. مەسىلەن، جىسىم نامى دېسەك، بۇنى نەۋئى ئىزافىي دېدۇق. بۇ نېمىنىڭ ئاستىغا كىرگۈزۈلدى؟ جىسىم مۇتلەقنىڭ ئاستىغا كىردى. ئۇنىڭ ئاستىدا بىر جىنس بولدىكى، ھايۋاندىن ئىبارەت بۇ بىر جىنس بولدى. ئۈستىدىمۇ جىنس بولدى، ئاستىدىمۇ جىنس بولدى. بۇنىڭ ئۆزىنى نېمە دېيىلىدۇ؟ نەۋئى ئىزافىي دېيىلىدۇ، دەيدۇ. ئۇ جىنس ئىدى. لېكىن ئۈستىدىكى نەرسىگە قاراپ، ئۇ سەل كىچىك بولۇپ قالدى، كىچىك كۆرۈنۈپ قېلىپ قالدى. ئۇنىڭغا نىسبەتەن نەۋئى ئايلىنىپ قالدى. سەل دائىرىسى كىچىكلەپ كەتتى دېمەكچى. ئەسلى جىنس ئىدى، ئەسلى جىنس ئىدى. لېكىن ئىزافىي دېيىشتىكى سەۋەب، ئەسلى بۇ جىنس ئىدى. ئەمما بۇ جىنس نەۋگە ئايلىنىپ قېلىپ قالدى. نېمە ئۈچۈن دېگەندە، ئۆزىدىن يۇقىرىقىغا ئىزاپەتەن. يۇقىرىقى، ئۆزىدىن يۇقىرىقى، ئۆزىدىن كەڭرىراق، ئۆزىدىن شۇمۇلراق، شامىلراق، ئاممىراق، ئۆزىدىن يۇقىرىقى بىر جىنسنىڭكى ئاستىغا كىرگۈزۈلگەچكە، ئۆزىدىن يۇقىرىقى بىر جىنسىغا ئىزاپەت قىلغاندا، ئىزاپەتەن ئۇ نېمە بولۇپ قالدى؟ ئۇ جىنس نەۋگە ئايلىنىپ قېلىپ قالدى. ئىزافىي دېيىشىمىز شۇ. ۋە ئۇنىڭ ئاستىدۇر جىنسى بار، ھايۋانغا ئوخشاش، مەسىلەن. ئىككىنچىسى، نەۋئىنىڭ ئىككىنچى تۈرى ھەقىقىي. إضافي حقيقي. يەنى ئۇ نەۋ ھەقىقىي. ئۇ نەۋ ھەقىقىي دېگەن نېمە بولسا، وهو ما ليس تحته جنس كالإنسان، فبينهما عموم وخصوص من وجه. ئۇ نەۋ ھەقىقىي دېگەن، ھەقىقەتەن نەۋئى ئۇ. بۇ ياقى يۇقىرىقىغا ئىزاپەت قىلىپ، مۇنداق قاراپ باققاندا، يۇقىرىقىغا ئىزاپەتەن ئۇ بۇ ھېلىقى جىنس نەۋگە ئايلىنىپ قالدى دېيىلمەيدۇ بۇنىڭدا. نەۋ ھەقىقىي دېگەن، نەۋ ھەقىقىي دېگەن نېمە؟ ئۇنىڭ ئاستىدا جىنس يوق. وهو ما ليس تحته جنس. ئۇنىڭ ئاستىدىچۇ جىنس يوق. ئىنسانغا ئوخشاش. مەسىلەن، ئىنسان دېسەك، ئۇنىڭ ئاستىدا بۇ نەۋئىي بولغاندىمۇ ھەقىقەتەن نەۋ. چۈنكى بۇ كۈللىي ئىنسان دېگەن. كلي مقول على كثيرين متفقين في الحقائق في جواب ما هو. مۇنداق بولدى-دە بۇ. بۇ ھەقىقەتەن نەۋئىي. بۇ كۆپ نەرسىگە دېيىلدىكى، ھەقىقىتى بىر-بىرسىگە ئۇيغۇن بولغان، ھەممىسى ئىنسانىيەتتە ئورتاق بولغان مۇنداق بىر كۆپ نەرسىگە ما ھۇۋانىڭ جاۋابى دېيىلگەن بولغاچقا، بۇ نېمە دېيىلىدۇ بۇنى؟ بۇ نەۋئىي بولغاندىمۇ ھەقىقەتەن نەۋئىي. بۇنىڭ ئاستى، ئۈستى نېمىسى يوق، وهو ما ليس تحته جنس. ئۇ بىر نەۋئىي يوق، ئۇنىڭ تېگىدە جىنس يوق. ئىنسانغا ئوخشاش. تېگىدە جىنس يوق، بەلكىم ئەپراد بار. ئەمما نەۋئى ئىزاپىينىڭچۇ تېگىدە ھەم جىنسى بار، ئۈستىدە ھەم جىنسى بار. مانىڭچۇ تېگىدە جىنسى يوق، ئەمما ئۈستىدە جىنسى بار. ھايۋاندىن ئىبارەت. ئىنسان يۇقىرىدا، ئۈستىدە نېمە بار؟ ئۈستىدە جىنسى بار. ئەمما ئاستىدىچۇ جىنسى يوق. ئاستىدا بەلكىم ئەپراد بار. مۇھەممەد، ئەھمەد، مەھمۇد، تاھا، ھەمدى، ئۇ بۇ دېگەندەك. دېمەك، بۇ ئىككىسىنىڭ نىسبىتى قانداق دېسە، بۇ نەۋئى ئىزاپىي بىلەن نەۋئى ھەقىقىينىڭ سېلىشتۇرمىسى قايسى ئام، قايسى خاس، ياكى ئىككىسى مۇتاساۋىمۇ، يا ئىككىسى تابايۇنمۇ؟ دېمەك، مەنتىقتا نىسبەت تۆت خىل بولىدۇ. ئومۇم خۇسۇس مىنۋەجھى بولىدۇ. ئومۇم خۇسۇس مۇتلەق بولىدۇ. تاساۋى بولىدۇ ۋە تابايۇن بولىدۇ. ئەمما يەردىكى بۇ نەۋئى ئىزاپىي بىلەن نەۋئى ھەقىقىينىڭ ئىككىسىنىڭ ئارىلىقىدىكى نىسبەت، نىسبەت ئومۇم خۇسۇس مىنۋەجھى. يەنى بىر ۋەجىدىن ما ئام، بىر ۋەجىدىن ئا ئام دېمەكچى. بۇ، مەسىلەن، بۇنىڭ مەرۇپ بىر قائىدىسى، ئومۇم خۇسۇس مىنۋەجھىنىڭ قائىدىسى نېمە دېسە، يجتمعان في مادة واحدة ويرتفعان في مادتين دەپ. ئىككىسى بىر ماددىدا جەمئىي كېلىدۇ، بىر يەردە جەمئىي كېلەلەيدۇ. ئىككى ماددىغا كەلگەندە ئايرىلىپ كېتىدۇ دەپ. بىز ئۆتكەندە بۇ كىتابنىڭ بېشىدا بۇنىڭغا قارىتا كېلىم ۋە كالام ۋە كەلىمات دېگەن مىسالنى دەپ ئۆتكەنتۇق. قانداق دېگەندە، مەسىلەن، ئۇنىڭكى ئومۇمىي خۇسۇس مىنۋەجھىگە مۇشۇ. مەسىلەن، قەد قامە زەيدۇن دېگەن بىر مىسالنى ئالدۇق. قەد قامەتىس سالا ياكى قەد قامەتىس سالا دېسەك، بۇنىڭدا ھەم كېلىم بولدى، ھەم كالام بولدى. بۇ ئىككىسى بىر يەردە جەمئىي كەلدى. يجتمعان في مادة واحدة دېگەن شۇ. كېلىم ۋە كالام نېمە جەمئىي كەلدى؟ قەد قامەتىس سالا دېگەن بۇنىڭ جەمئىي كەلدى. بۇ ھەم كېلىم بولدى، ھەم كالام بولدى. كالام بولۇشى بۇ مۇپىد بولدى. يەنى سامىئىنلارغىچۇ، ئاڭلىغۇچىلارغا پايدا يەتكۈزىدىغان، ھەرگىز گاڭگىراپ تۇرۇپ قالمايدۇ-دە، يەنى مۇخاتەپكە بىر پايدا يەتكۈزىدىغان كالام بولغاچقا، ئۇنى كالام دېيىلدى. كېلىم دېيىشى ئىسىم ۋە فېئىل ۋە ھەرپنىڭ مەجمۇئەسى بولغاچقا، قەد قامەتىس سالا كېلىم دېيىلدى. ما ماددىدا جەمئىي كەلدى، قەد قامەتىس سالا دېگەن يەردە. نېمە جەمئىي كەلدى؟ كالام بىلەن كېلىم قەد قامەتىس سالا دېگەندە ئىككىسى بىر ماددا جەمئىي كەلدى. ئىككى ماددىدا ئايرىلىپ كېتىدۇ. يجتمعان في مادة واحدة ويرتفعان في مادتين. ئىككى ماددىدا ئايرىلىپ ئىككىسى ئىككى خىل بولۇپ قالىدۇ دېدۇق. قانداق دېسە، مەسىلەن، زەيدۇن قائىمۇن دېدۇق. كالام بولدى. ئۇنىڭ مۇخاتەپنىڭ سۈكۈتى دۇرۇس بولىدۇ. مۇپىد بولغان بولدى، مۇبتەدا خەبەر بولغاچقا. ئەمما كېلىم بولامدۇ؟ كېلىم بولمايدۇ. كېلىم دېگەن ئىسىم ۋە پېئىل ۋە ھەرپنىڭ مەجمۇئەسىدىن بولغان بولسا، كېلىم بولاتتى. بۇ كالام بولدى، كېلىم بولمىدى. مەسىلەن، ئىن جائەنى زەيدۇن دەپتۇق. ئەگەر ماڭا زەيد ئاخۇن كەلگەن بولسا دېدۇق. بۇنىڭدا ئىسىم، پېئىل، ھەرپنىڭ مەجمۇئەسى بار. بۇنىڭدا مۇخاتەپنىڭ ئەمما سۈكۈت تۇرسا بولمايدۇ-دە. زەيد ئاخۇن، سىز كەلسە نېمە قىلىتىڭىز؟ نېمە بولماقچى ئىدى دېگەن سوئال چۈشىدۇ. بۇ يەردە گەپ مۇپىد بولمىدى، تام بولمىدى. پايدا يەتكۈزگۈچى بولمىدى ئاڭلىغان ئادەمگە. ئۇ ۋەجىدىن بۇ نېمە بولدى دېسە، بۇ كېلىم بولدى، كالام بولمىدى. دېمەك، قەد قامەتىسسالا دېگەن بىر ماددىدا جەمئىي كەلدى. زەيدۇن قائىمۇن دېگەندە كالام سادىق كەلدى، كەلىم سادىق كەلمىدى. ئىن جائەنى زەيدۇن دېگەندىچۇ كەلىم سادىق كەلدى، كالام سادىق كەلمىدى. مانا بىر ماددىدا ئايرىلىپ جەمئىي كېلىپ، ئىككى ماددىدا ئايرىلىپ، ئۆزى نېمە دېيىلىدۇ؟ ئومۇم خۇسۇس مىن ۋەجھى دەپ ئاتىلىدۇ. بىر ۋەجىدىن بىر يەردە توپلىشىدۇ، بىر ۋەجىدىن مائام، يەنە بىر ۋەجىدىن ئائام، مەسىلەن. بىر يەردە توپلىشىپ، ئىككى يەردە ئايرىلىپ كېتىدۇ. ئومۇم خۇسۇس مۇتلەق دېگىنى، مەسىلەن، ئىنسان بىلەن ھايۋانغا ئوخشاش. ھايۋان مۇتلەق ئام، ئىنسان مۇتلەق خاس. بۇ ئومۇم خۇسۇس مۇتلەق. تەساۋى دېگەن، مەسىلەن، ناتىق بىلەن داھىك دېدۇق. بۇ ئىككىسى تەساۋى. قەيەردە ناتىق باركەن، داھىك بار. قەيەردە داھىك باركەن، ناتىق بار. ئىككىسىنىڭ بارىدىغان نېمىچۇ ئەپرادلىرى، ئىككىسىنىڭ ئۆز قوينىغا ئالىدىغان ئەپراد، ئەجزالار ئوخشاش. بۇنى تەساۋى دەيدۇ. ئىككىسى باراۋەر، پاراللېل. نىسبىي تەساۋى. بىزچۇ تەبايۇن، مەسىلەن. تەبايۇن دېگەن زىتمۇ زىت، قارىمۇ قارشى. ئۇنىڭدا پەقەتلىكلا ئۇ نېمىدىنچۇ ئۇزاق. بىر يەرگە پەقەت كېلەلمەيدىغان. مەسىلەن، فيجتمعان في نحو الإنسان دەيدۇ. بۇ ئومۇم خۇسۇس مىن ۋەجھى دېدۇق. فيجتمعان في نحو الإنسان. ھەم توپلىشىدۇ بۇ. نەۋئى ئىداپىي بىلەن نەۋئى ھەقىقىي، بۇ ئىككىسى، ئىككى نەرسە ئەنە بىر ماددا جەمئىي كېلىدۇ دېگەن قاۋۇيا. فيجتمعان في نحو الإنسان. بىر ماددا جەمئىي كېلىپ، ئىككى يەردە ئايرىلىپ كېتىدۇ دېدۇق. قانداق جەمئىي كەلدى كۆرىمىز مانا. نەۋئى ئىداپىي بىلەن نەۋئى ھەقىقىي ئىنساننىڭ ئوخشاش جەمئىي كەلدى. فإنه نوع إضافي لاندراجه تحت جنس وهو الحيوان. نېمە ئۈچۈن بۇ ئىنساندا بۇ نەۋئى ھەقىقىيغۇ بولدى؟ قانداق نەۋئى ئىداپىي بولدى دېسە، ئىنسان ھەقىقەتەن نەۋئى. چۈنكى بۇ كلي مەقبۇل على كثيرين متفقين في الحقيقة في جواب ما بولغاچقا. كۆپ ھەقىقەتتە مۇتتەپىق نەرسە بولغان دېيىلگەن بولغاچقا ئىنساننى. ۋە ھەقىقەتەن نەۋئى. ئىداپىي بولۇشىمىزچۇ بۇ نەۋئى ئىداپىي. نېمىگە نىسبەتەن، نېمىگە ئىزاپەتەن نەۋئى؟ ئۇ ئىنساننىڭ كىرگەنلىكىنىڭ جەھىتىدىن جىنسنىڭ ئاستىدىكى بولسا ھايۋان. بۇ جىنس بولسىمۇ ھايۋاندۇر. ھايۋاندىن ئىبارەت بىر جىنسنىڭ ئاستىغا كىرگەن بولغاچقا، نەۋئى ئىداپىينىڭ تەرىپى ئاشۇ تەنە. بىر جىنسنىڭ ئاستىغا كىرىش. ئۇنىڭ ئۈستىدىن جىنس بولۇش، ئاستىدىن جىنس بولۇش دېمەك. مانداق دېدى. ئۇنىڭ كىرگەنلىكىنىڭ جەھەتتىن بىر جىنسنىڭ ئاستىغا. ئۇ بولسىمۇ ھايۋان. بۇ ھايۋاندىن ئىبارەت بۇ جىنسنىڭ ئاستىغا كىردى. بۇ نېمە بولدى؟ نەۋئى ئىداپىي بولدى. ۋە نەۋئى ھەقىقىيدۇر. بۇ ئىنسان يۇقىرىدا بىز نەۋئى ئىداپىي دېدۇق. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇ ئىنساننىڭ كىرگەنلىكى جەھەتتىن بىر جىنسىنىڭ ئاستىغا كىرگەچكە، ئۇ جىنسىغا نىسبەتەن، ئۇ جىنسىغا ئىداپەتەن نەۋئى دېدۇق. ھەقىقەتەن نەۋئى ئەمەس، ئىداپەتەن نەۋئى. ئەمدى ئۇ ئىنسان ئۆزى ھەقىقەتەن نەۋئى. إذ ليس تحته جنس. چۈنكى بۇ ئىنساننىڭ ئاستىدا باشقا جىنسلار يوق. بەلكى ئىنساننىڭ ئاستىدا ئەپرادلىرى بار. مۇھەممەد، ئەھمەد، مەھمۇد، ئۇ بۇ دېگەندەك. مۇشۇنداق مانا ما ئىككىسى نەۋئى ئىداپىي بىلەن نەۋئى ھەقىقىي ئىنسان دېگەن بۇ كەلىمىدە جەمئىي كەلدى. يجتمعان في مادة واحدة ويرتفعان في مادتين دېگەن مانا شۇ. مانا جەمئىي كەلدى. ئەم قانداق ئىككىسى ئىككى ماددىدىن ئايرىلىپ كېتىدۇ دېسە، وينفرد الإضافي بنحو الجسم النامي. ۋە يالغۇز قالىدۇ-دە، نەۋئى ئىداپىي جىسىم نامىنىڭ ئوخشىشى بىلەن. بۇ جىسىم نامى نەۋئى ئىداپىي دېگىلى بولىدۇ. چۈنكى ئۇنىڭ ئاستىدا نېمە بارتى؟ جىنسى بارتى. إضافي وهو المندرج تحته جنس دېگەن ئەنە. ئۇنىڭ ئاستىدا جىسمى بار، جىنسى بار. ئۇ بولسا ھايۋاندىن ئىبارەت. ئۇ بولسا يەنە بىر جىنسنىڭ ئاستىغا كىرگۈزۈلگەن دېگەن، وهو المندرج. ئۇ ئىداپىي دېگەن كىرگۈزۈلگەندۇر. نېمە كىرگۈزۈلگەن؟ يەنە بىر جىنسنىڭ ئاستىغا كىرگۈزۈلگەن. ۋە جىسىم نامىچۇ، جىسىم مۇتلەقنىڭ ئاستىغا كىردى-دە. ما يەرگە كەلگەندە، مانا ماۋۇ جىسىم نېمە، نەۋئى ئىداپىي بارالدى، نەۋئى ھەقىقىي بارالمىدى. ئەمدى فإن فوقه جنس. چوقۇم ئۇ جىسىم نامىنىڭ ئۈستىدە جىنسى بار. تەرىپ ئاشۇتى. ئۇ جىنس بولسا قايسىتى؟ ئۇ جىسىم مۇتلەقتى. وتحته جنس وهو الحيوان. ۋە ئۇ جىسىم نامىنىڭ ئاستىدا جىنس بار. ئۇ بولسا ھايۋان. يەنى بىر جىنسنىڭ ئاستىغا كىرگۈزگەن ۋە ئۇنىڭ ئۈستىدە بىر جىنسى بار. بىر جىنسنىڭ ئاستىغا كىرگۈزۈلگەن ۋە ئۇنىڭچۇ ئاستىدا بىر جىنسى بار. مانداق بولغان بولسا، بۇنى بىز ئىداپىي، نەۋئى ئىداپىي دېگەنتۇق. بۇ يەردە، دېمەك، جىسىم نامى كەلگەندە نەۋئى ئىداپىي سادىق كەلدى ياكى نەۋئى ئىداپىي يالغۇز قالدى، نەۋئى ھەقىقىي كېلەلمىدى. ئەمما يەردە وينفرد الحقيقي بالماهية البسيطة كالعقل المطلق عند الحكماء على القول بنفي جنسية الجوهر. ئەمما يالغۇز قالىدۇ نەۋئى ھەقىقىي، نەۋئى ئىداپىي كېلەلمەيدۇ. مانا ئايرىلىپ كەتتى مانا. نېمە دېسە، بالماهية البسيطة. بەسىت، مۇرەككەپ ئەمەس. بەسىت بىر ماھىيەتنىڭ ئۆزى كەلگەندە، مۇتلەق ئەقىلگە ئوخشاش. ئەقىل دەپتۇق-دە. بۇنىڭ ئۈستىدە بىر جىنس يوق. بۇ مۇتلەق ئەقىلنى بۇنىڭ ئەپرادلىرى بولغان بولۇپ، ئۇ ئەپرادتىنمۇ ئام بولىدىغان، ئۈستىگە چىقىدىغان بىر جىنس يوق. بۇ نېمە؟ ھەقىقەتەن، بۇ نەۋئى بۇ. ئەقىل مۇتلەق دېگەن ئۆزى بىر نەۋئى. نەۋئى بولغاندىمۇ نەۋئى ھەقىقىي بۇ. مەسىلەن، ھۇكامانىڭ قارىشىدا، مانا مانىڭ كەلگەندىچۇ، ئەقىل مۇتلەق كەلگەندە نەۋئى ھەقىقىي بارالايدۇ، نەۋئى ئىداپىي چۈشۈپ قالىدۇ. دېمەك، مۇنداق بىر ماددىدا جەمئىي كەلدى، ئىنسانغا ئوخشاش. ئىككى ماددا كەلگەندە جىسىم نامى ۋە ئەقىل مۇتلەقتىن ئىبارەت. بۇ ئىككى ماددا كەلگەندىچۇ، نەۋئى ئىداپىي بىلەن نەۋئى ھەقىقىي، بۇ ئىككىسى ئىككى ئايرىلىپ كەتتى. ئومۇمىي قىسمى دېگەن مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. جەۋھەر دېگەن جەۋھەرنىڭ جىنسىيەتلىكىنى، جەۋھەرنىڭ جىنس ئىكەنلىكىنى يوق قىلغانغا بىنائەن، ئەگەر جەۋھەر دېسەك، ئەقىل مۇتلەقنىڭ جەۋھەر جىنسى بار دېسەك، يەنە ئۇ نەۋئى ھەقىقىي بولمايدۇ. ئەقىل مۇتلەق دېگەن زادى بۇ، بۇنىڭ ئۈستىدە باشقا جىنس يوق دەپ قاراپ تۇرۇپ، بۇنىڭ ئۈستىدە يوق دەپ تۇرۇپ، يوق دېگەن چاغدا ئەقىل مۇتلەق پەقەتلا زادى نەۋئىيلا دېگەن چاغدا بۇ نەۋئى ھەقىقىي بولىدۇ. ئەگەر بۇنىڭدا جەۋھەر دېگەن بۇ جىنسىل ئەجناس ئەقىل مۇتلەقنىڭ ئۈستىدە دېسەك، يەنە بۇ ۋاقىتتا بۇ ئەقىل مۇتلەقچۇ نەۋئى ھەقىقىي بولالمايدۇ. قاچان بۇ نەۋئى ھەقىقىي بولىدۇ؟ بۇ ئەقىل مۇتلەق قاچان بۇنىڭغا نەۋئى ھەقىقىي سادىق كېلىدۇ ياكى نەۋئى ھەقىقىينىڭ ئۆزىلا بارالىغان بولىدۇ؟ نەۋئى ئىداپىي بارالمىغان بولىدۇ دېسە، جەۋھەرنىڭ جىنسىنىڭ نەپى قىلغانلىقىنى قايىل بولغان چاغدا. زادى ئەقىل مۇتلەق دېگەننىڭ ئۈستىدە جەۋھەر دېگەن جىنس يوق زادى. ئەقىل مۇتلەق بۇ سازەج زادى. پەقەتلا نەۋئى، بۇنىڭ ئۈستىدە بۇنى ئۆز ئىچىگە ئالىدىغان، ئەقىل مۇتلەقنى ئۆز ئىچىگە ئالىدىغان جىنس دېگەن بىر نەرسە يوق. جەۋھەردىن ئىبارەت مۇنداق بىر جىنس يوق دەپ، يوقلۇقىغا قايىل بولغان چاغدا، شۇ ۋاقىت ھۆكۈماننىڭ قارىشىچۇ، بۇ ئەقىل مۇتلەقنىڭ ئۆزى نېمە؟ نەۋئى ھەقىقىي. مانىغا، ئەقىل مۇتلەققا نەۋئى ھەقىقىي بارالايدۇ، نەۋئى ئىداپىي بارالمايدۇ دەيدۇ. جىسىم نامىغا نەۋئى ئىداپىي باردى، نەۋئى ھەقىقىي بارالمىدى. ئىنسانغا كەلگەندە ھەم نەۋئى ھەقىقىي، ھەم نەۋئى ئىداپىي ئىككىلىسى بارالدى. مانا بىر ماددىغا جەمئىي كېلىپ، بىر ماددا، ئىككى ماددىچۇ مۇشۇنداق ئايرىلىپ كېتىدۇ دەيدۇ.